الوالد من دا يطلع من البيت، من دا يترك البيت ويغادر، الولد يسمع الأم تسب الأب. من تقعد ويا أمها، تقعد ويا أقاربها، تقعد، وهي ظاهرة منتشرة أسفا مع شديد الأسف، أنه المرأة المسلمة تسلك هذا السلوك الغير محترم، هذا السلوك غير مؤدب. الإسلام ما أدب المرأة على أن تذكر الزوج إلا بالخير حتى وإن كان مسيء. ليش؟ لأنه الأولاد يتأثرون بأي سلوك يصدر من الأم، يصدر من الأب. شوف، بس طلع الأب خرج خارج الدار، لزمت التليفون، اتصلت بالأقارب أو اتصلت بالأهل أو جلست مع قريباتها أو جلست مع نظيراتها من النساء. شوف المجتمع النسوي لزمون الأزواج وين؟ Likey.